اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین ابی القاسم۔ السلام علیکم۔ ہرا عبید اللہ صاحب نا بھاز بھاز منت وار کہ کنے ہر وخت کنے پاریکہ، نا گدرینگے کنے ای جوڑ الوٹ، کنے انت بھاز بندغ آکو اوفتا ای پنے تپرہ، پر ای دو تفیوہ، کل ءِ سلام کیوہ، کل ءِ اللہ سلامت تخے۔ داسہ تقریر کننگ، ای تہ پروفیسر اسے اٹ، ایک ای گروڈ ریٹائر مسنٹ، باقی تقریر کننگ کہ ارے انت اسٹ فن اسے، او تہ بندغ سکھے سائیں رستم صاحب آن یا سائیں داد محمد صاحب آن، ایلو اری ننا ایڑ داڑے تولوک ئسہ، او جیکو تقریر نا طریقہ تے بنفیر، ہمونو کنا زبان ہمون پرپک، ہلنگ کپک۔ بہرحال دافتا ای موقف ءِ بنگٹ، بھاز بھاز دافتا موقف کہ اسکہ بالکل صحیح اسکہ کہ چنا تینا خوانفبو او ایلو چنا تینا ہنر سیکا۔ ای نمے تینا بنفو تہ ای بارڈر نا سے it, district Larkana border, border نا اسہ براہوئی سے اٹ۔ او کنے یاد ءِ نن مزوری کرینہ، مزوری کرینہ، ہنانہ، رومبی تے ہنانہ، ٹاپو آتے ہنانہ، ٹاپو آتے ہنانہ۔ بھلا ننا ایلم میٹرک کرے، غلام رسول مرحوم ہیڈ ماسٹر اسکہ، بامبے یونیورسٹی آ پوزیشن ہرفے، ایدے تخار، سائنس ٹیچر کریر، او گڑا ننا بھاز سپورٹ ءِ کرے۔ گڑا کنے یاد ءِ ای ہراتم میٹرک ءِ پاس کریٹ، فرسٹ کلاس ٹی ای ہننگ ٹی اسٹ، وڈیرہ ءِ اونا پن ءِ ہلپرہ، ہمونا مار نن تو خواناکہ، ہموکن تو ملائے۔ اڑے یار، او مزہ نا ہیت دادے کہ کنا زبان جیکو ارے کنا، ہمو لمہ نا زبان کنا بلوچی ءِ۔ انتئے کہ لمہ نن تو بلوچی کریکہ، او اسکہ نال ئنا، او باوہ نن تو براہوئی کریکہ۔ اونا دا فائدو تما تہ ننے بلوچی بسکہ، براہوئی بھی بسکہ۔ تہ بلوچی ٹی کنے پارے، پارے، یار تو کجام روگا ئے؟ ابا ای کاو لاڑکانہ داخلہ ہلنگ۔ اڑے براس ءِ تی پیسہ گانا ضائع کنے بلوچی۔ برو یار من ترا گرین دین پٹیوالو ءِ برو۔ یعنی نے پٹیوالو ءِ ہلوٹ تروٹ بنے تخ۔ انتئے ایلم نا تینا پیسہ تے ضائع۔ ای پاریٹ با شکر ءِ۔ گڑا ہمے دے مس کہ ای commission create, C S S create, O ministry of petroleum T کہ نوکری ملا، گڑا ہمو بندغ کنے آ بس کنے پارے، یار نی بلوچستان ٹی نا پوسٹنگ ءِ، ننا خاران ٹی ڈغار اسے، نی نقشو جوڑ کیسہ۔ ای پا حاضر حکم کر، پائے دا نقشو ءِ ننا جوڑ کیک، ننے آ پیسہ، ای پا پیسہ ہلپر، ہلک، ہر کس کہ ہلک ای جوابدار۔ گڑا ہمودے ای ہچڑا پاتوٹ، گڑا اونا مونا خن تا کنا خڑینک بسر، کنے پاریس، با ایلم ہوغاس انتئے؟ ایلم با ہوغاٹ کہ نے یاد ارے کنے پاریس تہ یار کجام روگا ئے، برو پٹیوالی ءِ پکن۔ او داسکان نے یاد ءِ؟ ای پا ہمو گڑا کنے داسکان یاد ءِ۔ گڑا اسہ لغت اس شائع کرے انت داد محمد خادم، بروہی لغت، اونا پیٹرن ءِ تخا سندھی، سندھی الفابیٹ۔ ہمو لغت اسکہ ڈاکٹر دانا نبی بخش نا ہفت جلد ئنا ہموفتا براہوئی ٹی کرے۔ گڑا دادے پاریر کہ بابا دانا ایڈیٹنگ دادے کل جواب تسر۔ گڑا محمود پندرانی او ننا دوست اس اسکہ، ہمو شہداد کوٹ ئنا قبو سعید خان نا، ہمو اوفتے پارے اسہ بندغ اس نمے بنفر، ہمیڑا ہنبو ہمو کرو۔ گڑا داد محمد صاحب بس کنے آ پارے، سائیں یار دا لغت ءِ، ای پا ہوبا کروٹ۔ اودے ای ہراتم ایڈٹ کریٹ، ایڈٹ کریٹ تہ قاسم بگیا ارے کنا ایلم نا شاگرد اسے، پر ہندنو لعنتی اس اسکہ کہ اونا تہٹی لکھا، ڈاکٹر امداد بلوچ جي مهرباني جنهن هن لغت کي ايڊٽ ڪيو۔ ای پاریٹ تہ یار ظالم ایڈیٹر نا پن تہ ضیاء مریک، انتئے بھلا نا ای انت تو چنا تے بنا خوانفیٹ، پائے نہ نہ ہلی ویندو پوءِ نہ۔ ای پا بس بابا توکي سڃاڻان ٿو، پاڙي جو آهين، لعنتي آهين، لعنتي ڪڏهن به جيڪو آهي سو لال نه ٿيندو، تنهن جي ڪري مون کي ڪو به ڏک نه آهي۔ سو ہمو نا کنے ایوارڈ ملنگ ٹی اسکہ۔ کوٹیا ٹی، انتئے کہ ای کوٹیا یلہ کریٹ بسٹ، ہراتم ای P H D create Japan آن، پی ایچ ڈی جاپان آن 13 خرچہ کریٹ، جرے سعودی عرب آ ہناٹ، ہمیکا بیت اللہ نا مونا اللہ سائیں کنے معافی ایتے، بس دا نوکری آن کنا جان ءِ چلائے۔ واپس بسٹ داڑے پروفیسر نا پوسٹ پیش تما، پوسٹ اس پیش تما، ای مغل اسکہ، ای کنا مخالفت بھاز اسکہ، پر مغل پارے، بابا، he is a born teacher، lecture نیارے، لیکچر بہرحال ای داڑے بسٹ۔ اوکان گڈ داڑے کنا ہندا کاریم اسکہ، اسہ رجسٹر اس اسکہ، براہوئی تا چنا تا پن اسر۔ کنے مشہور کریر سائیں بروہی، بروہی، بروہی تسٹہ، گڑا ہمودے رجسٹر ءِ ہراڑے امتحان ہلنگ کہ ہناٹہ، تہ ہموڑے ہرا کہ چنا مسڑکو انتس بسرہ کنے پارے سائیں کاپی تے ہلکنٹ، کاپی تے۔ گڑا ای اسہ بندغ ءِ خواہفیٹ، ای پاریٹ، اڑے با ڳالهه ته ٻڌ، تون هتي ڇا آهين؟ چئي، مان هتي پرنسپل آهيان. مان چيو، مان ڇا آهيان؟ چئي، سائين، ایڪسٽرنل هيڊ آهين. مان مون کان پڇي ٿو ٻارن کان وڃي ڪاپي ٿو کسي. چئي، سائين، ڪاپي نه، مان نه. ڊيوٽي تي هلڪو هل. هنن کان ڪاپي کس نه. سائين، هي ته فلاڻي خان جو پٽ آ. مان چيو، ٺيڪ آ، فلاڻي خان جو آ، اهو اوفتا ڪاپي. فلاٽ بسٽ، مان ڏي هنن کي ڪاپي. مان صحيح مان ڪرڻ وارو آهيان نه. چئي، سائين، توهان بروهي آهيو يا ايڪسٽرنل آهيو؟ مان چيو، جيڪو به سمجهي حالي مون سان بڪواس نه ڪر، پوءِ ڳالهائي دا هن. گهڙي تما سائين را بس بندغ آ، بابا، اسان جي ٻارن کان تو ڪاپي کسي آ؟ مان چيو، ها، کسي اٿم. چئي، سائين، اهو سٺو نه ڪيو اٿو. مان چيو، مان آهيان ته هڪڙو اسان جو بروهي چوندو هو، ادو مون کي ان جي لاءِ چوندو هو، ماما سڏيندا آهيون، چوندو هو ته اريٽ لانگ وٽ پر زخم نا ٽڪر اسي وٽ ماستر. ته هن کي چيو، مان چيو، ڀاءُ، مان به زخم جو ٽڪرو آهيان هڪڙو، وڃ هليو. باڊري جو آهيان، غلام رسول بروهيءَ جو ڀاءُ آهيان، تون وڃ، ۽ وڏا جيڪي آهن، اهي زهري آهن، انهن سان مل، انهن جا پنهنجا چپ ڪري واپس. سائين ڀلا مهرباني ڪر، مهرباني ته هل ڀلا، کڙو. داڑے ہرا مارکو نا second class, third class, A grade. اسٹ اس کنے پارے، سائين، هي ته تون ظلم ٿو ڪرين. مان چيو، اهو ظلم ناهي. چئي، سائين، بس جنهن کي نه اچي، اهو جنهن کي اچي. مان چيو، ائين ناهي، پوزيشن ڪنهن جي مان نٿو ماريان، پر مان هڪڙو قوم پرست ماڻهو آهيان، جو مان بروهي آهيان. جنهن تي بروهي لکيل هوندو، ان کي مون اي گريڊ ڏيڻو آهي. تون وڃي چئو، جنهن کي وڻي تنهن کي چئو. سمجها؟ گڑا کنے دا پارے، سائين، تون زيادتي ٿو ڪرين. مان چيو، تون نه پڙهيل آهين، نه ڳڙهيل، مان توکي ڇا ٻڌايان؟ چئي، هلياسين هيڏي، چئي، امام بارگاهه ڏي وياسين، چئي پيو ته هي ڀاءُ امام بارگاهه ۾ ايندو آهي، هن کي اي گريڊ. چئي، پوءِ تون آهين ڇا؟ مان چيومانس، ڳالهه اها آهي ته اهو پنهنجو مان جيڪو ڪم ٿو ڪيان، توکي ته نه قرآن پڙهيو اٿئي نه ڇا. چئي، ڇو؟ مان چيو، چيرٽي اسٽارٽس فرام هوم، خيرات الله ٿو چئي گهر کان شروع ڪيو، پوءِ پاڙي وارن کي، پوءِ پر منهنجا ٻار جيڪي آهن اهي نه پڙهي سگهن نه ڪن. مان چيو، پاڻ ئي مڃي اهي ڪامياب ٿيندا. ڪنا تجربه ٽي اسہ بندغ اس بس مارکوس سائين، او اسکہ شہداد کوٹ نا، اونا پن کنے آ بس کنے پارے، سائين، کنا داخلہ مسنے لا ٹی، کنے سائين فزکس ٹی ہلبو۔ ای ڈائریکٹر آف کالج اسٹ ہمے ٹائما، ای پاوہ داخلہ تنے فوراً ہلیوہ ایتیوہ تا، پر لا خو ایل ایل بی خوان۔ پائے سائين ایل ایل بی کنے فزکس، ای پا دیر نے پارے نے فزکس۔ پائے نس، ای پاریٹ تہ بابا نے ایل ایل بی خوانوئی۔ نہ تہ پیشتم داکا۔ گھڑی سے آن گڈ فون اس بس، نیاڑی اس اسکہ، ابا نی کنا مار ئنا خاسس، دانا پارت کرینے، دا پائے کنے فزکس پاننگ بتوک، ہمیٹی وا ہلٹے۔ ای پاوہ تہ وائی دا وکالت کروئے، نی کنے بھی دعا کروس، کنے بھی یاد کروس۔ دادے وکالت خوانف، وکیل بنگنس، صرف ای پا مونا تینا کوٹ اس کروئے ہنو، تب نا چار کاریم آتے کروئے برو۔ نی کہ ارے دادے صحیح زور اٹ دادے گڑا اسہ دے ہوگا۔ ہوگا کنے پارے سائیں نی ننا ہیلپ ءِ کپیسہ، ای پا بکان۔ بکان نے داخلہ وا فزکس ٹی ہلیوے تہ۔ ہنان ڈائریکٹر ایڈمیشن تو ملان۔ او کنے پارے سائیں توہان جو مائٽ آ يا؟ مان چيو ها منهنجو مائٽ آ۔ چئي سائين پوءِ لا ڇڏي ۽ فزڪس ۾ ٿو اچي ڇو؟ مان ای خلکٹ ته مان وڃان ٿو تون سمجهائي دادے۔ آخرڪار زور اٹ مون تسن تہ۔ سائين مسہ چار سال بتو کنے خبر تما، اسٹ اسے ہرفیٹ، بارڈر نا اسکہ لا کرے، اڑے وا ڏي حوال، ايڏي يار پر چئي سائين هو ته هاء ڪورٽ جو جيڪو آ ته وڪيل لڳو پيو آ۔ مان چيم يار هن جو نالو ذات ته هيڏي موڪل ته مان ان کي چوان يار مان اهو ماڻهو آهيان۔ سو ہنداخس اسکان نن تینا براہوئی تا خدمت ءِ کرین۔ ہندا دا اودے تینا ای فرض سمجھاٹہ۔ انتئے داسہ ہموڑے ایوارڈ کنے ملنگ ٹی اسکہ، نمے پاوہ نم براہوئی ارے، ہمیڑے اعتراض کریر۔ پائے دا بروئے نن زیات لعنت شاغو۔ ہمیڑے کنا سنگت اس اسکہ، کنے پائے ماما سندھی اختر، ماما نہ اچجانءِ ایوارڈ وٺجو۔ چئي ڀائي لعنتون ٿا وجهن، بلوچي لغت ٺاهي آ نه سنڌي لغت ٺاهي آ؟ ته اردو يا بروهي لغت ڇو ٺاهي؟ اڙي مان چيو منهنجي زبان هن چيو آ بروهي کي، چئي نه ڀاء هتي اي گڑا ہنت وٽ اي پا خامخواہ جو هرو ڀرو مچي ٽي ہمیڑے لعنت شاغر جان دا، گڑا اي ہنت وٹ ته گڑا کنا ایوارڈ ءِ مون تسو۔ تو دا جیکو گڑاکو نا، ہمو بھی ننا انت ٹی بھاز ارے نا قوم ٹی نقصان کہ بلوچی ہیت کروکو سے یا براہوئی ہیت کروکو سے، ای براہوئی تا گرامر ءِ لکھانٹ، او ہمیڑے سندھی خوانفک ننا محمد عثمان براہوئی مینگل، سندھی ننے خوانفک، گڑا پیش تمان ته ہیڈ ماسٹر کل ءِ توار کرے، اڑے هيڏي اچو هيڏو، اڙي ڀڄو هلو ڀيڻا قيامت ٿي اچيو۔ چئي ڇو؟ اڙي ڪيئن؟ چئي محمد عثمان بروهي ٿو گرامر سيکاري۔ هاڻي سائين مرو، ٻڏي نٿا مرو، محمد عثمان بروهي ٿو گرامر سيکاري ۽ تان وتو ٿا ڪلا ڇنڊيندا۔ ته همي نا خاطر آ ته او سائين هنڌ تينے پڪا نموني ڪري پاري ڪري۔ بابا، تعلیم ٹی ہند تینے پکا کبو، جو دافتان بھی تینا گڑا نی پوزیشن ہولڈر اسٹ، میٹرک، انٹر، کلے داڑے یونیورسٹی ٹی 4 سال میڈیکل کالج آ کنے دریر، کنے با علم کنا خلق ای پاوہ ای ڈاکٹر مفر۔ خدا تینا منہ ای ڈاکٹر مفر۔ پائے بھلا انت کنا ای پاوہ سجو ڈی وات پھاڑ، سا کھن، ہیئں کھن، ٹکی اسٹ تیرہ تہ ایلو ای کنوہ گڑا ہندن کے۔ پائے وا نام پا یونیورسٹی آ خوانوہ، گڑا ڈاکٹر ہوں لیبل لگنگ ٹی اسک، ہناٹ ہمیکا پی ایچ ڈی کریٹ بسٹ جاپان آ، بسٹ واپس professor, as a professor 21 grade T retire must, ای اسٹ پرووسٹ بھی مسٹ، پرووسٹ کہ مسٹ، سائیں احمد علی بس کنے آ پارے، سائیں کنا تہ 22 ہم سیٹ آکو، اڑے پا 50 آ نی 22 انت، کنا دوٹی 50 آ۔ ہمیڑے تین مارکوس بس، سائیں عبید اللہ صاحب براہوئی اس، او اسکہ انت نا شکارپور نا۔ بس کنے پارے سائیں خدائے تینا منہ۔